امروز ما با صحبت آزاد دسنت کافدر رادیو و تلویزیون دانشگاه ملی تاجیکستان استاد عبدالرشید علیزاده را دعوت کردیم تا درباره یک موضوع خیلی مهم که امروز یک پرابلم هم شده است، یعنی این سخنوری در رادیو تلویزیون و عموما سخنوری در جامعه باید حرف زنیم. خوش آمدید به استودیو. باید بگویم که واقعا اگر امروز ما به رادیو تلویزیون توجه کنیم، از تماشای برنامه ها مخصوصا از سخنان راویان بعضا غش شخص میواد، آدمی که میفهمد خیلی گوییم که بلکنت میخونند و حتی کلمه ها را نادرست تلفظ میکنند، جای کلمه دیگر است. من گوییم که خطا زیاد به نظر میرسد. به نظر شما که همچون یک متخصص میسا هستید، یکی از روی شناخته جمهوری هستید، سبب این در چی باشد؟ در تقویت سخنهای شما استاد، من از سخنرانی های جناب عالی، از خصوصا سخنرانی او هنگام کشادن اکادمی واسطه‌های اخبار عامه و شبکه های ورزش و سینما خیلی ایرادهای سخت و به مورد هم گرفته بودند، علاوه خصوص درباره راویان، درباره برنده ها که آنها در وقتی تماشا کردن دقتشان فقط به خودشان در آینه به خودشان نگاه میکنند، مصاحبشان اون طرف دستش است به آن توجه ظاهر نمی کنند. برای همین بعضا رقم ها را نادرست تلفظ میکنند. این وظیفه بی‌واسطه نطق است، راوی است، چون که اگر اونجا رقم دشواری داشته باشد، هم در ادبیات خارجی ها هم مؤلف های خارجی هستین، هم در ادبیات محققای خودمون هم که خب اونجا در بالاش یک حرف قطعی اشاره میکنی. از این رو یک کاری خوب هم اول این چیز هم باید اول ذکر کنیم که کاری خوب وقتهای آخر شده است استاد. کارهای خوب مثلا بینید ما به زبانی تئاتر قریب که توجه نمی کردیم. من یک سلسله مقاله ها در مجله اکادمی علم‌های جمهوری چاپ شده استند، سلسله مقاله ها که در آنجا درباره ایرادهای جدی به سخنرانی اکتیوران، چرا اونجا مسئله گذاری شده است که چرا مثلا مثل حاجی قل رحمت الله، مثل اصلی برهانوف، مثل دیگر هنرمندان ممتازی که بودند، آنها هم حسیات خود را افاده کرده می توانستند، هم تاثیر می رساندند، هم همه کودک و همه یک جایه شده آن را تماشا می کردند. ولی امروز تماما یک حالت دیگر به نظر می رسد. از این رو خوب می شد که اگر من همین چیزها را هم به نظر گیرند، هم اکتیوران، هم آنهایی که به صحنه میگذارند اثرهایی را به صحنه گذارند که جلب کند. اگر اثری عالی جناب باشد، خواه و ناخواه آن توجهی تماشابین را به خود جلب می کند. خب اکنون در تقویت همین سخنها من عذر می پرسم از شما، من پیشنهاد دارم که همین کتاب های جناب عالی دو جلدشان مخصوصا آنها باید کتابی بالای میزی هم استاد هم شاگرد باشد، چون که استاد اگر خوب سخن گفته توانست، اون به شاگرد هم این چیز را نشان داده میتواند، نباشد نتیجهش کمتر به نظر می رسد. برای همین یک اقتباس خرد در کتاب پیشوای معظم ملت آمده است که چنین است: برای من زبان تاجیکی نه تنها واسطه گفتگوی معاشرت به شمار می رود، بلکه بالاتر از آن شناسنامه ملت عزیزم، روح پاک گذشتگانم و آینه آثار نیاکانم می باشد. از این رو
من به این زبانی شیوای شاعرانه صدقاً ارج میگذارم. با حسی بلندی وطن دوستی از منبرهای بلند با این زبان سخن میگویم. از لحن شکرین و دلنشینش لذت معنوی میبرم و هستیم را با هستی زبانم پیوند دانسته این گوهر خوشاب و دوری جهان تاب را پیوسته ستایش و ترغیب می نمایم. به این خاطر دایر به تاریخ تشکری زبان تاجیکی مقاله و اثرها تألیف می نمایم. در هر سخنرانیم بزرگی و توانایی آن را تأکید می سازم و برای حفظ و حمایتش تلاش می کنم. بینید چقدر این سخنها تأثیرگذار، سخنهای از صدق دل بیرون آمده‌اند که آنها را نه هر کس در همین شکل گفته می تواند. تشکر. و برمیگردیم به همون سوال که چه سبب چی است که همین رویون در زبان آنها لکنت زیاد است، خطا میخوانند. سبب چی است؟ اینو تعلیم ندیدند یا اینو عموما از ساحه فیلولوژی دور هستند؟ نه استاد، خب تعلیم دیده ایستادند، تعلیم میدهند، ولی شرایط امروزه که شبکه‌های نو بسیار پیدا شدند، هم دولتی هم غیر دولتی. خب یعنی این کسبی سیر خریدار شده است. هر شبکه میخواهد که اول همون برنده و راویه را گیرد که باید با تمام حرارت صمیمانه از صدق دل سخن میگوید. برای این سبب دیگرش همین است که خب باید آدم منتظم، منظم و همیشه در بالای کسب دوست داشته خود کار کند، اگر علل خصوص آن نطاق باشد یا راوی باشد. چون که خب من این زیاده از 50 سال این کسب را ادامه داده ایستادم، حالا هم روزهای معین جدا میکنم و آن را برای تلفظ کردن، چون که چیزهای نو پیدا شده ایستاده است، چیزهای نو به میان آمده ایستاده است، اختصاره ها پیدا شده ایستاده است که خب آنها را تا کس اگر از خود نکند آن را در افیر گفتن نمیتواند. برای همین خب من هدف شما را پی برده ایستادم که یعنی برای آنها اگر درسی مخصوص، یعنی از بین شاگردان همین تمایل حاضر در خوشبختانه در فاکولته ژورنالیستیکا آغاز شده است. یعنی از هر کورس خب آدمان شاگردانی که به این کسب رغبت دارند، پیش از همه شاگردانی که آوازی زیبا داشته باشند، آوازی با قوت داشته باشند، آنها نطق سخنها را به خطا پی هم تلفظ کرده توانند. انا به همین خاطر اگر این کار کنیم، این چند سال پیش من شما هم کورس داشتید در باره دیگر کورسی ساحه ژورنالیستیکا. درست گفتید. سخن از آن میرود که در مکتب میونه درس یعنی فنی سخنوری آموزنده می شود و البته کسی که به این ساحه رغبت دارد او خودآموزی میکند، کوشش میکند، ولی به فکر من وقتی اون رسیده است که گروه مخصوصی سخنوری در شعبه فاکولته ژورنالیستیکا تأسیس داده شوند که درست هم گفتید از نفرانی باشند که اونا یکم رغبت داشته باشند، خواهش آموختن داشته باشند، دوم نفرایی که آواز خوب هم داشته باشند، صدای خوب داشته باشند. یک چیز دیگر هم باید بگیم که راویگی یا که سخنوری این ساده می نماید ولی ساده نیست. باید سخنور اول جهانبینی وسیع داشته باشد و در لحظه‌ای که مثلا وی برندگی میکند، در لحظه‌ای که او مثلا یک متن میخواند مخصوصا مستقیما، و در این حالت اگر جهانبینیش وسیع نباشد وی در همینجا سخن گم میکند، گفته نمیتواند. برای این البته هم جهانبینی وسیع هم ملکه زیاد لازم است.
назари шумо дар бораи ки чунин мумкин аст ки масалан ҳамин гурӯҳҳо омода карда шаванд ва махсус онҳо барои радиои телевизион бошанд. як чиз ба назар гирем ки аксаран мехоҳанд ки чеҳраҳои зебо дошта бошанд ин нафарҳо, лекин нафарҳое ҳастанд ки чеҳраи зебо надоранд, вале ки садои хуб доранд. онҳо метавонанд паси кадр хонанд, онҳо мехоҳанд барои радио хонанд, умуман дигар китоб хонанд, мешавад. лекин ҳамин чиза ба назар намегиранд, фақат симаҳои зебо меҷӯянд. фикри шумо чӣ гуна аст? хуб, фикри ман ҳам амин, ман дар ин масъала ҳам фикри шумо ҳастам, чунки мана гирем ахбора, биед сари ахбор чанд ҷумла гӯем. ман амин ахбор яке аз соҳаҳое мешавад ки барои гӯянда хеле муҳим аст, чунки устодонам гуфтанд ки агар одам мактаби ахборро гузашта бошад, оянда дар идораҳои дигар кор карда метавонад. яъне кор дар идораи ахбор касро барои болоравӣ ҳидоят месозад, вале он хеле меҳнати бисёр ҷонкоҳ аст. меҳнати ҷонкоҳ аст, пайваста шабу рӯз уна машқ кардан дар кор. манам гӯш мекунам, гоҳ-гоҳ шукронаи бо президент мегӯям ки ин барои кӯдакҳо, барои наврасо ин қадар манам мукофотҳо, ин қадар ҳавасмандиҳои зиёдро мана пешниҳод кард ва насли мана хурдсол хеле чизҳоро аз ёд мекунанд. онҳо он чизҳоро нақл мекунанду он чизҳоро хоб аз ёд гуфта метавонанд ки мана донишҷӯҳо ё синфҳои болоӣ ин корро карда наметавонанд. аз ҳамин рӯ агар аз ҳамин ахбор сар кунем, ахбор бо суръат бояд хонда шавад. чаро бо суръат хонда шавад? барои он не ки хоб ҳамин тез ин равад. ва гапи устод Шакурӣ дар ёдам меояд ки касе ҳуқуқи тез хондан дорад ки тезхониро ёд гирифта бошад. агар ёд гирифта бошӣ марҳамат, лекин ҳамин тез хондан хати одам намефаҳмад. манам имрӯз биёед якду мисоли конкрет биёрем. хел не ин чиз бештар аз ҳама дар задагузорӣ ба назари ман мерасад. мана ҳамин задагузорӣ хеле ҳоли камбудиҳои бисёре дорад ки онҳоро агар дар вақташ ислоҳ накунем, баъд ислоҳ кардани он душвор мешавад. мана чаро калимаҳое ки тоҷикӣ ҳастанд, талаффузи тоҷикӣ доранд, задаашон ҷои муайян доранд, вале мана назария мегӯяд, амалия мегӯяд, хоб ва омма мегӯяд. омма хоб баъзан журналист хоб хато мегӯяд, завод мегӯяд, коргари қаторӣ мегӯяд ки ҳамин заводи мо мана ин қасо кор карда истодааст. бинед он дуруст задагузорӣ мекунад. яъне журналист ин корро дуруст карда наметавонад. баъзан на ҳамаро дар назар дорам. имрӯз дар ҳамин якду суҳбатҳои онҳое ки дар озмунҳо иштирок доранд, баъзан мегӯяд ки ман кӯшиш мекунам ки бай хонандаи мактаб нест, донишҷӯ нест, вале кор мекунад дар ҳамун номинаи кормандоқатӣ рафтааст, афтидааст онҷа барои рафтан. мегӯяд ки ман оянда низ кӯшиш мекунем ки дар ҳамин хел озмунҳо иштирок кунам. чаро ин задаи озмунҳо пайдо шуд? ва дар ҳамин боб яъне бояд ки якҷоя фикр кунем. ташаккур. албатта дар ин мавзӯъ метавонем соатҳо суҳбат кунем, вале вақти барномаи мо муайян шудааст ва мин баъд ба ин мавзӯъ бармегардем. ташаккур барои ин ки шумо ба студия омадед. мо як суҳбати хубам доштем ва гумон мекунам ки ин таъсире ба ровиёни мо хоҳад расонд ва ин камбудиҳо ислоҳ мешаванд. ташаккур боз як бор дигар, хуш омадед. имрӯз дар студияи мо
доценти кафедраи радио ва телевизиони факултаи журналистикаи донишгоҳи миллии Тоҷикистон, ровии шинохтаи тоҷик Абдурашид Ализодов ширкат доштанд. Бузак бори ташаккур. Хуш омадед.